ماڻهو بيروزگار ٿي ويهي رهياسين برساتن ۾، ڪم به ڪٿي ڪونه ٿو ملي، گهر تڙ به لڙي ويا، هاڻي ڇا ڪريان يار، ڪو سهارو ڪونهي ڪو، حڪومت معنيٰ ڪجهه سپورٽ ڪري ها. سلام عليڪم. وعليڪم سلام. ادا ڪهڙا حال آهن؟ وا خير آ، خوش آهن، طبيعت صحيح آ؟ ڳالهه ٻڌ، هن حالت ۾ سڀ ڪو پنهنجي گهرن ۾ پيو آ، توکي ڇا ٿو ٻاهر جي ويهي رهين؟ يار توکي خبر آ هينئر برساتون ڪيتريون پيون، سڀ ڪجهه منهنجو لڙي ويو، گهر به ڊهي ويو، ڪچو گهر هو، غريباڻو گهر به ڊهي ويو، سڀ ڪجهه لڙي ويو، ان جي ڪري اڄ ٻاهر ويٺو آهيان، ٻه ٽي ڏينهن بيروزگار ويٺو آهيان، ڪجهه کاڌو به ڪونهي ڪو، ڪم ڪٿي ملي ڪونه ٿو، مزدوري وارو ماڻهو آهيان، برساتون به بيهن ئي ڪونه ٿيون، ڪم ڪٿي ملي ڪونه ٿو، ڇا ڪريان يار. ماني به ڪونه کاڌي نه؟ اڄ ڪونه کاڌي آهي ماني، ڪلهه مڙئي ڪو لولو مليو خدا ڪرڻ، اڄ ڪجهه به ڪونه کاڌو آهي. ڪو سنگت بنگت واري کي فون ڪر نه تو کارائي. يار سنگت هينئر برسات ۾ سنگت ويچاري پاڻ غريب آهي، پاڻ سٽن ۾ آهي، سو مون کي ڏيندي. اهو آهي سنگت ۾ جيڪي ڪونهي وفا ڪونهي. اهو مون ٻڌو آهي ته حڪومت مهريون وغيره ڏئي پئي ها. ها ڏنئي پئي پاڙي وارن کي ٻه ٽي ٽينڊ ماريون اٽو وتو الاء ڇا ڏنئي پئي سو مون کي ڪونه ٿو لڳي ڪنهن کي مليو هوندو. ها يار مون کي به ڪونه مليو گهر ۾ اعتبار ڪندي منهنجو چيلهه جيڏو پاڻي بيٺو آهي گهر ۾ رات جو مڇر نه لائيٽ هيڏو پاڻي بيٺو ماڻهو ڪيڏانهن وڃي ان جي ڪري هتي اچي ٻاهر ويٺو آهيان الله ڪندو ڪجهه نه ڪجهه ملي پوندو. مون کي به شڪر آ شڪر آ مون کي آئون مهينو کن ته بيروزگار ويٺو آهيان. ۽ تون مهينو کن ويٺو آ پيو. ها هلڙي. مهينو کن ٿي ويو ها يار غريب معنيٰ تباهه ٿي ويو الله جو قسم. ڀونگو ڀونگا ٻه هئا هڪڙو ڪري ويو. هڪڙو ڪري ويو. پاڻي ۾ برسات ۾ اڇا ٻيو تمهارو گهر جيڪو ٺهيل هو اپر سپر اهو ڪين پتو نه. صرف ٻه ڪاٺيون هن مٿان ڇاپرو ان ۾ آئون سمهندو آهيان اڪيلو بس. ٻيو يار مون واري ٻڪري به رات مري وئي ويچاري. اڇا. ها يار ٻڪري مري وئي انهي ٽينشن ۾ بيٺو آهيان. منهنجي چار مينهيون ڇاٽ ۾ لائيٽ ۾ مري ويون ڪرنٽ لڳو انهن کي. يار غريب تباهه ٿي ويو اعتبار حڪومت به ڪجهه ڪونه ٿي ڪري نه غريبن سپورٽ. ڪو سٺو گهر ٺاهرائي ڏئي. اعتبار ڪندي منهنجي گهر ۾ چيلهه جيڏو پاڻي بيٺو آهي. هيڏا مڇر آهن. سڀ ننڍا وڏا سڀ بيمار پيا آهن. مون کي آئون به بيمار آهيان. هاڻ هو چئي منهنجا سور ٻڌو ٽي بي نه. يار بس يار الله کان ڇا ڪريون يار بس. هاڻ هو چئي هو چئي اسان جو سور ٻڌو هو چئي اسان جو سور. هڪڙو مڇر ٻيو وري مکيون ڪيڏانهن وڃون غريب. ٻڌ. هاڻ ڪنهن جا سور ٻڌون. هڪڙو سنگت رهجي جنهن جا ماڻهو سور ٻڌي. منهنجي ڳالهه ٻڌ هاڻ هڪڙو منهنجو يار ڪم ته ڪر غريب ماڻهو آهيان. آئون تو ڪم بلڪل ڪندوسانء. اچا. تون ٿورو صبر ڪر منهنجو ٻڌ نه يار. پهرين پهرين منهنجو ٻڌ. ها ٻڌاء ڇا آهي ڇا آهي. اصل ۾ مسئلو اهو آهي تنهنجي سنگت تنهنجو واسطو به وڏو آهي. ها. تنهنجو ڪٿان نه ڪٿان نمونو ٿيو وڃي. اچا. ۽ آئون به تنهنجو جگري دوست آهيان. ها. هاڻ هڪڙو قرب ڪر 50 کن نه. يار 50 کن هجي 50 هجي آئون هتي ڇو ويٺو هجان ها. پوء تون ڪٿي هجين؟ اڙي ڪٿي آئون گهر پنهنجي گهر ويٺو هجان ها ڪلو اٽي وٺي کايان ها. 50 آئون پاڻ هتي ويٺو رويان پٽان ويٺو توکي 50 رپيا کپي يار منهنجو آيو آ ڪجهه ڪجهه مونکي ڏئي ويندو سنگت وارو آ پر تون مون کان به وٺين. پوء 30 رپيا کڻ ڏي 30 رپيا کڻ هجن ته چانهه ٿو دڪن جي پيان صبح جو چانهه ڪونه پيتي آهي. بل تو رکيو ڪيڏانهن ويو اٿي اٿي 30 رپيا کڻ آئون پاڻ مونکي سال ٿي ويو هتي ويٺو آهيان مهينو ٿي ويو آ غريب ماڻهو منهنجو ڪم ڪونه ٿو لڳي آئون پاڻ بيروزگار آهيان هيترا پئسا ڪونهن جو دوا وٺي مڇرن واري کايان مڇر کائي ويا هن کي 50 رپيا کپي 30 رپيا کپي مائو ٿو کائي اسان کي کائڻ لاء اٽو ڪونهي ڪو مائو کپي چٻو.